een iskuul go barto wax barasho loo yimaado derbi baa la dhaqaayo loo meela naagta kartii leh xoog leh caafimaad qabta ee shaqeysana saada shaqeysata naag bila kartii aad ma joogto wallahi way ka dhacaan billahi way ka dhacaan afshagaashan kamaan oo soo dhigaan waxa roog maray soo dhiga adoo naag bari laaba ka tirnaa leed oo igur naag qeyr kaaya sida ma tijiisaaga taqadaada adeer ubad baa xoogaaga wax ka macaan ma jiro ka xalaasan waliga lahay qof shaxaad nolosheyda inta taas walaa kanay riyooyin waaweyn adiga waxaan kuu qasriya jiifa adiga waxaan kuu lacagta adduunka hays way kusoo gelaysaa wayna kaa baxaysaa wayna kusoo gelaysaa may hambi badan baa la ilaahay rumeeyo walaal hambigayga kuu rumeeyo walaal walaal adiga iyo wlaadaada ilaahay iskii inta saas walaal amin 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 walaal in badan baa iga maqnaayeen aniga waxaan kuu wuri bismillaah waxaa soo dhigay maalintii ciida maanta koreysa hooyooyin kodhood caruurugoo la ciidaan marka arkay ayagoo nasiib ma yeelayna la ciido waa soo dhigay carafada ilaahay kula ijiye insha allah bilahi kariim ilaahay waxaan ka barayaa ilaahay waxaan ka barayaa wax dhaama sacuudiga inuu waxaan kulaan ugu tago oo nagu baashaalo oo waxaan kuuri rasal khayr qabantu ilaahay ga siyaan ugu tago insha allah wax khayr qabaad helaysaa ciidan ciidan insha allah bilahi kariim waad la iidaysaa anigu wa yacni markaanko caruurooyin iyo hooyooyin wada iida yacni waxaan muruga dareemi jira xusran jiray adna halkan aad keliga iidaysa caruurtaadina keligood bay iidayaanto sifacad xitaa uma cunayso markaasna wax yaro macaan aad soo yar gasho qac ayga xasunaysaa tul ayaga wax macaan ma cuneen waxbaad dareemaysaa maogtahay wallaahi been maaha anigu markaan imika wadanka joogay markaan soo shaqeeya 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 soo daalaan arko inaan daalanay aan sariirta tagaanoo daalan isla sixaan sanan jiray talo tiirad waxmateeda yarba amateed xun wallaahi warwarun bay geli jiray hooya wici jiray hooya ka waran tiirad hooya caanasi saqbarka intaan waxaan dhihi jiray hooya yara diiray hooya yara duugbal se way utaa naa balaaya ma qabta way caafimaad qabtaa yacnii ilmaha markaad ka maqan tahay warwar iyo walbahaar hadda soo joogaan wallaahi been kuma sheegaye iyagaa igu dhegdhegaya iyagaa dhunkanay hooya haddaan mar aragtidooda arkay liga badan
إن شاء الله أنا وده إيدي سان مركو ليل ما هو كافو بيقدر كي سيدنا ومضي عروه ده لو ده يسي هو يوم كد يعني مورال كون كدري مكر يعني يجي مقنعة ها والله بلاي تلا إمك إلا إن شاء الله يوحم كل بوا الله الله قصت رأيان تيد هو يا معان ونسك عيد إني نسك عيد ده هو يا معان ونفي عن هاي نقص أنا أنا يقو در در تران هل كان كدر ما هو يا وين جهل هاي مركز توقف في اليوضوع الله ولا إله يا كودايو هبلونا والله هبلو هبلونا وحويا أنا ما كان أركن إن عرورتي دي يعني وحي استي أما أنا أركن وين كم رجوع ذا بكوس إن بدن بعرف صح يس عرورتي ده والله هذا وين إن أنت إذا نم على رابع أو محرس بدن إن مركز حاجة شوي هبي أنك بكرني ما تحل لك طنب دم كان سوق شو حد ما صار روحي كري وتوسطا قص حل لك ترى ده هو يو ما فرح سند ميا شقد يكور الشقد ما فيش قيني بيجور رئيس ما أنت ما فيعني شقد إن أنت هاي ربع مك يبو ضرنا واسع قال شنو موقت هاي مر يا مر كاي لو بعد شو بتوي سوى عسى هو يما ذي مني هم أنت كلا واسع عادي بتاسع ونا يصير دي بقى ولا العرطة كلا ريح سالم ما كي ودك يجوا قال لو ده وعي عشري أمير بج علي ويارش علي وأردية وعرية بب وحن كل هالكتير الدرقي إيه خبر كي خبر ما يجلس ويا يا ريس يسقوي يدو لك يوحي ولا يسعين تلا تقطع هو يلا دوما الباب هو السلاجة شو هو يورح هو يمحط عن طي هو يسات هاي هو يمحط يعني وندري مشرين أنت ذي هن حارس بيك وقولنا سدي حد داس حد داس سنة ما خمسة قلي كوبي أدع كبيه ما يبحل كوبي أبي ياك نفتي هو يمد حمك حمني كني نار بلس وبلس عشي وين سو كبيه بحجي دق دق بقول هي سو قلي حقي حق مو يجي بريس كسيرة أنت تسير بسوي ورتو سوي رقي إن ما ذي هبلوس من معه لكن أنا جاي نام تايدو يا حد سررت شيء فصبحي أنا ساك يعني أرتاح اللي كان ساك عجرين أنا إيمان ويقول ساك كره بس هو يساك ما في عن طاي هو يسدد طاي يعني هبلو وأن حريست يسقطها أنا حريسها والله ما شاء الله أنا هبلا يقوى أفر إن ما ذن واسطح إن ما ذن ما شاء الله دوي ورقة يقوى ما ذن كيسو سلام ما لكن هبلي هي بعد ما شاء هبلو هبلو ما شاء الله تبارك الله إن أنا هاي ستة إن أنا هاي ستة شان هاي ستة شان نو حتى أنا حتى سنوكا ويوكتد نفتي ذي نفتي ذي نسكونين بلا مدينة تيد مركز طاضي ويقولها إن أنت هذا يرو يعني مكدري مساء سداس أنا هذا ببع وبتاعتي أنا قبلي أنا كودي بي هوي سكبني سوي أنا في قيو يعني أنا هو مركز ودن كي تشوفين حتى يدان يدان آد يعني حارس حارس توارد الله أنا بقول حلو ما يوم ما كنت سمع هذا كان حارس تكير شد ويا عن هورت وحلو اللي هو إذا ما كلاش على لكن يجايس كلاش على سيا ها والله بالله أنا معسك البنك الذي لا أنا معسك البنك الذي لا هيو أيوة طبعا أنا بقول هذا باي باي بحي والله أنا معسك والله أنا معسك المعيون والله وأنا حارس تيسعته طلبات والله ويكو حد واحد فريدة باريا هقص إيسو هست إيسو هست سن فنان الموسى مركز أي اللي يقول على ثنا دي واحد كوبير صاي في مين فنان فنان مين كوبير صاي سيو هست سي هسا هو إذا إيسو قاعد إيسو ملين ميس أميري حتى الفيديو كده ما لو تكتبه وانك اللي ده هو يهديك ما بقولي هست هو إذا ما كيسو تفدر أنا هنا حتى هو هو سيو يعني كيسني ونكلي هي وان طيرة وان ويا يعني أدبنا وهو يتعلى أدي أد قف كم كان عرقه ده كويم هو يحوي ترى ده عروت هذا هذا كره عم بيقول ترى ده ما كنا واي هو عروت هذا هذا كره يعني يحوي ترى ده وارحين عروت أدي رحني لكن أميري أنا حريست يا أمير وأنا حريست يا سعطة إلى هاي النود ده يا والله آه والله إلى هاي أنت أنا هاي سنة وحلا يا هاي وبالإيد إلى هاي السيو عروت خير قبطة بارية انت هاي ستها نو كتر ما إليها نو بركي ولدي يقول دي قيان يروب عروره ودي يمكسر جلن زواباري يسيي واح عروري نحفظة إلهي بيدي سيي وأولاد ديني سيدا أقول دك سنادة ومالا نكتا أو حفظة حلو تولادك لما ولين مقبوحة عالنك عالنك لين عالنك سوى مالا قف كستوحن بسوقة تبري مكان أكتب حاق وقرأ حمدة يوسف ميا حمدة يوسفي تقف كوحي يهي وقف كوعايا واحد نبا بوغل هنجري نمعي نبا بوغل هانتري باليديك ما تقانا نمعي لغي سدي مهما ما كان عايشه كينا ياي نبا وحال بوغل هانتري يو هلكا لوقتا ايا نمر كل هانتري قفكو هادو هلكا بودس قبطه با وخرن جيري كدا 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 الى ميش ود مخمود يا اني ددكو ود قريان قفكو وحو يحي
بودك مودع مركها ولا شيء إلهي يكون بركة يا تطلع حتى قرنا نقول لكن دمر الشرف لنا هنا نرى نجحت أبدي هنا ذي عيد إسك ده أركان حد أركان ناق هور مرقادي حد أركان هو يسكو فلان حد أركان ناق غرقة ذي نكير ذي عروت ذي ساوت شم سنة سا شو شرموت قابت سدن وما أفكي نكون نقول يا ناق أرض معي ما قفت شيء في ماي سنة عيل إسكو عيلها در ما والله عي قف مد شو ولا على وضعي عي قفت لسه بره هري قفت اللي هلو لهيب بعد عي هون في هماي كنت السنة اللي سكوا عي لكن ما رتاي شو بيجي شر مطير لله يقحب ذي أم ونينكو قاعد وياي بكو عيا نينكو قاعد وياي كرت ده فريد ما ده وحقول ورد كاغا هير كاغا مامل كاغا نينكو قاعد وياي أم بس أكو واحد حق تقول قفكم مركو قفك قاعد واحد بس دمك هيلب قاعد ويدو سنة ما كان بس دهيلب كتر هذه أي ها لما ناقتنا وناقتنا ناقتنا وناقتنا لابس تاي شرف لا إسلي وحنا كور نرش هيك كتر توا دكار كيا بحلين إنه وحكوش إنه وحكوتوس ساعدة ساعدة اللي حلي كتاي فلاور اللوك هنا يا هو مشغول نابتي أورد تش على راسي ده وحنا نقول عش على حمي دوري دي ما هي أنت فراول كيك يعني شاور بقول مقيم هي توش فرصة هي سلف وسكوت كيف في رأينا يعني أنا كنا الميكاب كل جاي يا فر لا شو هوي نا قنشاي كتوكتا بحشو قنشاها بحش مارتي قنشاي كتوكتا هدو قف